نسخة مس التموت من كوني زبخيلك حقوس يكون كان حقي أبي ودكا أكبت سلزي بالكا لو تكتكبر دو تدلي اللغة توموت حقوسات كابي كوني كوين اللون الكادو تحسب ملسغا هو أنت قينو إذا متحف ملسناي كل تأجمات كمخانا كبسرك أدلي نزع على مزيئة حنسب النحوارون مسن قدفة من كوني زحزن لنا من كوني خون ذكرنا بموت كابقص مستخولنا سوات زعبانا أنت يكوني زاربولنا يخونو ملسنا يزحطو تاتزي أبزا مصحف زيات خويط وخطن حكاي كابس خونه كالق زنبب كايو مصحفتي بليز بلت مصحفيا أنت بلكو زقاننكو أي مسلنا بزز سعب دما طمقنا بخانبلو لنا إذا هو will cry when you die زر استا مصحف نمسرتاو بارخا باري ود سبكت ملسكايا نقل سومونات طراي نطف كتكونا خلا دحريو نابتي زنبركايو عينت هيوت كتملس اتقبر ترى مصحف ايكونتن نلوطي كتهنطه ترجم هيوت حاسو كتبل زو ترى بالتأمنو كتصنع زتعسكا مرجان وسانين كتوجد فلي نتكا تقبل كم تخلكا تمكرو بزحات داسيسنا لنا امبار انتي ز عينتو تحستو ألو إلكادو تحسب اللخا تصبو اتملسي قليلا حاصيرني طبب أنبابرا هيوت أقولي حاسلة الترئيو بزحات اتانا ملقات منبار اتوسد من قدي كم زرخبو يمسكرو مسكالوت سبات بقنع من قدي قنع زمدنا كم زمسرتو كم اواج اي قارطو عوت نمخان فصوم زتفليه مخان ايد ليكاني امنن حدنا هياوت كنكون علونا دك سبات من مخانان انتي كنكون كم اندلن نصرار رأيا كهلونا اللو فرق عنان كبرن دما بعلو ززارب رأسا قلوطي لومي أما أكل بزح متشوت زهب معبولين قليلين عالمينا ننبر زلنا كاب زخونة بوتا نزخونة سب قليلو كنرخب نخقلينا رحوق زبهال زبق علو زمني يخون انبر إذا مسالت إياتات زي كاب تقومو قدقاتو إنا زايدي متق مهلاو بزحات سرعمو حقي كندزز أكل متأسسارن مرخخابن إنا هلوه بزحات سبات بصمونان تنتصلون توحيد أمير كوالو قال كابتي مغنياتات دك سبات دمتي أمرونات المبال سلز قدفناي وشتاو دمتنا مسمع كابنو قارص نويح كوينو اتدقاو دمتي كوشتاو يتسنسلن بلو أقداسنت كم زلوو سلز أمناني كلاتنا نابس عالم نقل فولي إلاما كنزازمينا متينا كلاتنا دما زمت أنامبر سنبرنا أيكونا نعقون معوات فولي توهوبوتات أبانا تخزينو اللو سلازي فولي إلامانا انتاي مخانون مفلات كوفيلكا قطرن ليتن بمحساب أيكونا نزلله وين عقو دما سرحنا مقداف ويحدش سرح مجمار أيد ليناني اتزبلت أزقبر كايو نقر بمقبار إلا مخاك توقع تخيليخا لوطي كابخايو كالوت لوطي كم تقوم تصباي أقوارت أب عالم كتريو اتدل لوطي نسخا كنو نسخا اتلوط تكون تخيليخا قال اسب دما اجامو كبركتلكاي خيلي أتحسس بخام حلا وحلف النتكاي
ሓሳብካን ኣመለኻኽታኻን ናትካ ጥራይ እዩ ሕጉስ ህይወት ንኽትነብር ኣብ ህይወት ዘለካ ኣረኣእያ ክተተኩር ኣለካ ሓደ ግዜ ኣረኣእያ ዝመሰረቱ ከቢድ ኩነታት ስለ ዘጋጥመና ሙሉእ ህይወትና ዝፈርስ ዘሎ ኮይኑ ዝስማዓና እዋናት ኣሎ የግዳስ ንሓፂር እዋን ደው ኢልና ኣብቲ ኩነታት ዘለና ኣረኣእያ እንተቐይርና እቲ ፀገም ዓቕምናን ዝፍትሐን ኮይኑ ንረኽቦ ኣረኣእያኻ ብምልዋጥ ዝልወጥ ህይወት ከም ትልውጥ ንእመን ንሕና ንእሽቶ ክፋል ናይ ዝሰፊሕ ኣድማስ ኢና ኣብ ከባቢኻ ዘሎ ዓለምን ዓንኬል ህይወትካ እሞ ብምስትውዓል ተዓዘቦ ንሕና ሰባት ተራና ድሩት እዩ ዓለምን ህይወትን ናይ ገዛእ ርእሶም መንገዲ ኣለዎ ስለምንታይ ኢና ኣብ ኣሉታውነት ፀሓይ ንዕርብ ኣብ ጓሂ ድማ ለይትና ነውግሕ ኩሉ ኣብ ትሕቲ ቁፅፅርና እኳ ኣይኮነን ስለዚ ብዛዕባ ንኣሽቱ ነገራት ምጭናቕ ዕሽነት እዩ ብዘይትቆፃፀሮ ክስተት ኣበኻ ብዝወረደስ ኣብታ ኸይላ ትካዘ ሰጢምካ ምንባር ስንፍና እዩ ነፍሲ ወከፍ ሞት ኣስተማቕሮ እሞ ኣብዛ ሙሉእ ዓለም እቲ ሕጉስ ሰብ ክትከውን ኢኻ ነዚ መሳጢ ዛንታስኪ ኣድህበሉ ሓደ እዋን ክልተ ሕሙማት ኣብ ሓደ ሆስፒታል ኣብ ሓደ ክፍሊ ይእለዩ ነበሩ ሓንቲ ዓራት ኣብ ጥቓ መስኮት እታ ካልአይቲ ድማ ኣብ ጎደና ካብቲ መስኮት ርሕቕ ኢላ ነበረት ጊዜ እናነውሐ ብዝኸደሉ ድማ ብዙሕ ክቀራረቡን ድልዱል ዕርክነት ክምስርቱን ከኣሉ እቲ ካብ መስኮት ርሒቑ ዝነበረ ተሓካሚ ክንቀሳቐስ ኮነ ንደገ ክዕዘብ ዕድል ኣይነበሮ በዚ ድማ እቲ ኣብ ጥቓ መስኮት ዝዓራቱ ተሓካሚ ከም ዓይኑ ኮይኑ ነቲ ብመስኮት ዝዕዘቦ ዘበለ ይነግሮ ነበረ ክንዮ እታ ዘለዋ ክፍሊ ዘላ ዓለም ድማ ብምልኣት ይገልጸሉን የዘንትወሉን ነበረ ብዛዕባ እቲ ብንፋስ ዝወዛወፅ ቆፅልን ጨናፍርን ኣእዋም ብዛዕባ እቶም ንየማንን ፀጋም ዝመላለሱ ሰባት ግርማን ልምዕን እቲ ከባቢ ይነግሮ ነበረ ነፍሲ ወከፍ መዓልቲ ከም ሓዳሽ ክስተት መሳጥነት ነበራ ከመይ እቲ ዝነግር ሰብ መዓልታዊ ሓድሽ ርኤት እናተመልከተ ዝዕልሎ ዝነበረ ምስ ንውሓት ግዜ እታ ካብታ መስኮት ርሒቑ ዝርከብ ኣብ ልዕሊ ዓርኩ ናይ ቅንእ ስምዒታት ክገንፍሎ ጀመረ ብውሽጢ እውን ክሓርቕ ጀመረ እቲ ዘዝረኣዮ ዘዘንትዎ ዝነበረ ዛንታታቱ ኣብ ክንዲ ዝሐጉስዎ ከባሳጭውዎ ተረኸቡ በብመዓልቱ ድማ ኣብ ልዕሊ ዓርኩ ጽልኢ ክገንፍሎ ጀመረ ወዮ ዓርኩ ካብ መዓልታት ሓደ መዓልቲ ኣብ ከውታ ለይቲ ክቕንዞን ብብርቱዕ ክስዕልን ጀመረ ኣብ ክንዲ ሓገዝ ክረክብ ናብ ሓኪም ምልክት ምግባር ዓርኩ እናሞተ ስቒሉ ተዓዘበ ኮይኑ ድማ ዓርኩ ካብዛ ዓለም ብሞት ተፈለየ ሬሳ ዓርኩ ካብቲ ቦታ ምስ ወፀ ኣብ ጥቓ መስኮት ማለት ቦታ ዓርኩ ክልውጥዎ ሓተተ ከም ድሌቱ ድማ ናብቲ ዓርኩ ዝነበረሉ ወገን ናብ መስኮት ቀረበ ሕጂ ንናይ ደገ ዓለም ብዓይነይ ዝዕዘበሉ ጊዜ እዩ እናበለ ክሕጎስ ጀመረ ሰውነቱ ኣብ ማዕራርዩ ናብ ደገ ጠመተ እንተኾነ ብድሕሪ እቲ መስኮት መንደቕ ደኣ እምበር ምንም ዝረአ ከም ዘየለ ረኣየ ሰንበደ ሓዘነ ድሕሪ እዚ ኩሉ ነገር ግልጽ ኾኖ ዓርኩ ዝረአ ስለ ዝነበረ ዘይኮነስ ስምዒታቱ ክምግብ ኢሉ ባዕሉ ዝመሃዞ ዛንታታት የዘንትወሉ ከም ዝነበረ ፈለጠ ክሳብ ክንደይ ሓቀኛ ዓርክ ምንባሩ ተገንዘበ እቲ ናይ ልቢ ዓርክ ምንባሩ ካብ ልቡ ዝመሃዞ ሰናይ ዛንታ ክምህዝ ምኽኣሉ ብኣግርሞት ሓሰበ ስለምንታይ ልቡ ብቕንኢ መርዚ ከም ዝተለኽፈ ብጣዕሳ ተኾርመየ
كم تعركو صبق انت زحسب نيرو كندي بلوص تذكروتات كحلفو خم زخقلو حسب كوينو جن كله كاب إيدو أمليت ومسكدي أب إيدو زلو تعسات غيب صنع فقري تلمامد اتكم سحبت أب كله زسرح رأسخا مملاخ مخانو تعذب بزي سلف ديسيبلين تعويتك بالزخقل منكون يهلو حلمخا عبي انت خوينون كتبطحون انت نقيلكا نخلهم ناب حلمخا زقربوخا نقرات نختقبر معالتاوي دلو كتكون عليكا ننفسخا كتقنحات رايو زلكا إذا حايل إزي رأسخا كتقوط أطاريخ إلكا رأسخا مملاخ صنع فقري كبهالي كالي مس رأسخا صنع مخان كبيد كمسلكا يخيل وزعيتو مسرا خاجن كتكرميخا نجيزياوي ملكتات هيوت راي إنا تختلكا كاب مقعاز مسرتاوي مسرت هيوتكا كتقوط أطارو يحيش غريخاوي فلاسفا أرسطوطل دك سبات حدا نجر بمقبار كم زمهارو يأمن عبيت عوتات سبات كنكون ندلي اتزاقدس انتاي كنقبر كم ان ندلي كما يزبال لما قدتات تتأكيمنا كم بتصح كم ان ندلي مفلات رايو اتقوم نجر نقاب النت حدا سب ندقق خون انت دليو بمن لمماد بمقبار رايو كمالكو زخقل صحر انت زي جيرنا معالتاتنا نباخن هيوتنا ونترقم تسئن كمي ترقم هيوت أمد لاي مقبار دقيم كون اتداليو مقبار يزكهد أبن نفس وقف تقبارنا انتو تقوطات إيرنا هيوتنا نمتقينا نكنقوطات إرن خئلينا علتاو مزقب كاب إيدكا أيتفلن بزحات عوتات سبات رؤي لوت إيزم تقالهم مستير علتاو مزقب كسفرو بمقالهم كم زخونا ككافلو يمزركبو بزحات سبات علتاو مزقب انت زي حزوم عوتهم كون كخون زي حسابي نابولو يمززنتو إذا مالت انتاي تقبر كم زلخا نبي تقعاز كم زلخا بعمقت كترئي كتردع سحق زكاي معالتاوي انتاي زازيمكا انتاي كتقاقيخا أقول حزر إيكا مزقبي اتزحاش كاسب نختكون دما كدك فكاي كاب جيغاتات كاب ممهار أفراينت كا كتعبي تخيليخا بزعبا علتاو مزقبكا كم دياري فتصاميتات راي اتمزقبلو زي كونس ننفسخا كم ززاربكا جيركا حسبو نجزاء رأسخان نزوري خان بزبلت أكتر دادما كحق زكاي حق أنيان قنوعين فلسفنا أمعبل بزح أوان أبزحات سرقة بهرلو نسو دما ننفسنا بوحلو الكالات مبزعاتات ندردر قناخه فتسيمو زي فتسأمو زي تقبرو بقس اكوا زي نبللهم مبزعاتات ننفسخا كم متلال زغفئ سنف تقبار انتاي كهلو خئل بزي بهاري تمابات عين تقلا من نسخا منفس تسعرنت كقول ببكا كيسي اي وسدن تأمان النت ناي مخان بهاري هلخا سبات بترت أريك رئينا مس جمرو اتي مس زلنا ركب كدخم يجمر نحاد ساب قال انت هيبكا شعو كم أب امنستوق رجيركا وسدو فتسمو سقا البسو مسكزا رأسخان مسكالوتن قنعكن ساعتخايو مبصعا مفصام
ካብቲ ዝተመባፅዓካሉ ሰብ ንዓኻ ከም ዝገልጽን ክብሪ ወይ ሕስረት ከም ዘምጽኣልካን ሕሰብ ቅኑዕን ቁልዕን ባህርኻ ኣብ ዝኣተኻዮ ቃል ኣብ ምፍጻም እዩ ዝገሃድ ብታህዋኽ ኣይትመባጻዕ እንተተመባጽዓካ ግና ፈጽሞ ሕሉፍ ታሪኽካ ኣኽብር ብዙሓት ካባና ኣብ ሕሉፍ ህይወቶም ኣብ ዝፈጸምዎ ጌጋ ይነብሩ ካብ ሕማቆም ክሰጋገሩ ኣይፍትኑን እዮም ተመክሮታትን ተዘክሮታትን ስለ ዘጋጥሞም ኩሉ ግዜ ኣብ ህሉ ጉዕዞ ህይወቶም ምስ ሓጎስ ከይተረኸቡ ይተርፉ ኣብ ውሽጢ ሕሉፍ ተሰኽቲትካ ምንባር ብዝኾነ ምኽንያት ቁኑዕ መንገዲ ኣይኮነን ኣብ ሕሉፍ ታሪኽና ኣዝዩ ስለ ዝጠፍእ ህሉና ሙሉእ ብምሉእ ክነስተማቕሮ ኣይንኽእልን ብዛዕባ ኣብቲ ማሊ ዝተፈጸሙ ጌጋታትካ ምሕሳብ እንተዘየቋሪፅካ ሎሚ ሒዝካዮም ዘለኻ ጽቡቕ ነገራት ክትስእኖም ኢኻ ብዛዕባ ትማሊ ክትቁዝም ሎሚ ዘጥፋእካዮም ድማ ጽባሕ ከም ኣመልካ ምኽንያት ቁዘማን ትካዜን ክኸውን ነጋጊፍካ ደኣ ተንስእ ንሎሚ ኸዓ ንበር ልሙድ ንጥፈት ዕላማ ህይወትካ ንግሆ ንነብስኻ ክትዘኻኽራ ግቡእ እዩ ነቲ ዕላማኻ ንነብስኻ ደጋጊምካ መንጋር ክፋል ዕላማኻ ይኹን ስለዚ ዕላማታትካ መዓልታዊ ኣብ ወረቐት ኣስፍሮም እሞ ኣብ ኣእምሮኻ ክትስእሎም ፈትን ዕለት መፀ ልሙድ ንጥፈታትካ ኣሰልቸውቲ ከይኮኑ ኣከላዊ ምንቅስቓስ ወይ ንባብ ኣማዕብል ጽቡቕ ስምዒት ዝፈጥረልካ ብፀዓት ዝመልኣካን ክገብሩኻ ዝኽእሉ ብዙሕ ዝዓይነቱ መጻሕፍቲ ክትውንን ንነብስኻን ንስድራኻን ሓንቲ መዓልቲ ክትወስድ ይግባእ ንዘሐጉሰካ ነገራት ግዜ ክትረክብ ይግባእ ናብቲ እትፈትዎ ድኳን መጻሕፍቲ ክትበጽሕ ወይ ድማ ነቲ ጽቡቕ ትርኢት ዕራርቦ ፀሓይ ክተስተማቕሮ ፈትን ኢኻ ህይወትካ ክሳብ ክንደይ ትሑዝ ብዘየገድስ ክተስተንፍስ ክትሓስብ ወይ ብቐሊሉ ክተተንፍስ ግዜ ክትወስድ ይግባእ ተዘናጋዕ ብሓቂ ኸኣ ይግባኣካ እዩ ምስ ነብስኻ ተዘራረብ ኣእምሮ ወዲ ሰብ ኣዝዩ ሓያል መሳርሒ ምዃኑ ትፈልጥ ዶ እቲ ኣለዎ ኢልካ ትሓስቦ ኣብ ኣእምሮኻ ሓቂ ናይ ምዃን ሓይሊ ዋላ እውን ምስ ነብስኻ እትዛረበሉ ኣገባብ ብዓብኡ ክኸውን ይኽእል ህይወትካ ቀይሮ ወትሩ ኣብ ዕቤት እመን ኣብ መዓልታዊ ህይወትና ዝዕለሉ ዕላላት ኣዝዮም ኣገደስቲ እዮም ከይመረፅና እንምገቦ መግቢ ምዃኖም ንኣምን ዶ ምስ ነብስናን ምስ ካልኦትን ክንዛረብ ከለና ብዙሕ ድሕሪ ምሕሳብን ምስልሳልን ብጥንቃቐ ቃላት መሪፅና ክንምልስ ይግባእ ከይሓሰብካን ተሃንዲድካን ካብ ምዝራብ ፅን ምባል ምርጫኻ ግበር ንልዋም ድቃስ ክትብል መዓልትኻ ከመይ ከም ዝሓለፈትን እንታይ ከም ዘጋጥመካን ክትርስዕ ይግባእ ሰባት እናተጨነቑ ናይ ምድቃስ ልምዲ የማዕብሉ ኣለዉ ንግሆ ድማ ገና ናብ ዕለታዊ ዕዮኦም ከይጀመሩ ብምስልካይን ድኻምን ይጅምርዎ ብዛዕባ እትበልዖ መግቢ ኣቓልቦ ክትገብር ይግባእ ብፍላይ ምሸት እንታይ ዓይነት መግቢ ምሳኻ ክሓድር ተፍቅድ ወሳኒ እዩ ዝገደደኻ ኣሎ ምሸት ክሳብ ድቃስ ዝወስደካ ምምጋብ ህዱእን ሰላማውን ለይቲ ክትሓድር ኣቐዲምካ ብምሸቱ ምብላዕ ተለማመድ ዓራትካን መግብኻን ብሓንቲ ዓይኒ ክትዕዘቦም ፈትን ንስለ ልዋም ድቃስ ክትብል ካልኦት ክተወግዶም ዘለካ ነገራት ድማ ብለይቲ ዜና ምርኣይን
ኣብ ዓራትካ ኮይንካ ምስራሕኒ ገለ ሰብኮ ባዕሉ ልዋም ድቃሱ ዝቐትል ዜና ሃሶ ክብል ይምሲ ሽዑ ራሻን ዩክሬንን ኣብ ከቢድ ውግእ ውዒለን ሰብ ሓዳር ተፋቲሖም ሓደጋ መኪና ኣጋጢሙ ወዘተ ክብል ድቃስ ይወስዶ ሩፍታ ዝተሓረሞ ለይቲ ድማ ይግዘም ገለ ድማ ዓራቱ ቤት ብልዕን ቤት ጽሕፈትን ገይሩ ዝመስል ኣሎ እዚ እውን ንዓሚቕ ድቃስ ብኣሉታ ዝጸሉ ሕማቕ ልምዲ ጽቡቕ ነገራት ንኽፍጸም ግዜ ይሓትት እዩ ሓቀይ ሓደ ነገር ደጋጊምካ ክትገብሮ ከለኻ ልማድ ይኸውን ነዊሕ ከይጸናሕካ ንግሆ ተበራቢርካ ንመዓልትኻ ብዝበለጸ ምጥቃም ድማ ልምድኻ ትገብሮ ኩልና ደቂ ሰባት ሓደ እዋን ኣብ ህይወት ዘይምሉእነት ይስማዓና እዩ ከም ኩሉ ነገርን ከሎና ገለ ከም ዝጎደለ ኮይኑ ይስማዓና እንታይ ከም ዝጎደለና ኣይንፈልጥን ግና ከም ዝጎደለና ብርግጽነት ክነዘንቱ ንኽእል ገለ ሰባት እንታይ ከም ዝደለዩ ይፈልጡ እዮም ግና ኣይበጽሕዎን ወይ ኣይረኽብዎን ኣይክእሉን እዮም ለውጢ ኸኣ እኮ ዋጋ ዝሓትት እዩ እወ ለውጢ ከመበላልዓ ቶርታ ኣይኮነን ገለ ሰባት ከኣ ኣብ ህይወቶም እንታይ ይፍጸም ከም ዘሎ ፈጺሞም ኣይርድእዎን እዮም ኩሉ ግዜ ኣብ ምጭናቕ ይነብሩ ኣብ ሕሉፍ ህይወቶም ድማ ምንባር ይቕጽሉ ኣብ ጭንቀት ይውዕሉ ይሓድሩ ይነብሩ ኣብ ክንዲ ሎሚ ትማሊ ይሓስቡ ይቁዝሙ ኣብዛ መጽሓፍ ብዛዕባ ዓወት ልማድ ወዘተረፈ ጥራይ ኣይኮነን ሰፊሩ ዘሎ ሓደ ኣገዳሲ ጉዳይ ተላዒሉ ኣሎ ንሱ ድማ ስድራ ቤታዊ ህይወት ጫፍ ዓወት በፂሕካ ዝደለኻዮ እንተጨቢጥካን ሕጉስ ስድራ ቤታዊ እንተዘይብልካ በከንቱ ጻመወከ ኤሳው ዝብል እዩ ስለዚ ህድእ ምባልን ስድራ ዘማእከሉ ህይወት ክህልወካ ተጋደል ካብ ደገ ሃብትን ዝናን እንተረኸብካ ካብ ገዛኻ ጥራይ እትረኽቦ ፍቕርን ሓልዮትን ከም ዘሎ ኣይትዘንግዕ ህይወት ድማ ትርጉም ዝህልዋ ካብ ቤትካ ብእትረኽቦን እትህቦን ፍቕርን ሓልዮትን እያ ትርጉም ትለብስ ብዛዕባ ኣንጊህካ ምትንሳእን መዓልትኻ ብጽቡቕ ምጅማርን ተማሂርካ ኣለኻ ብንግህኡ እትፈትዎም ነገራት ምግባር እውን ኣገዳሲ ክፋል ዓወትካ እዩ ስለዚ ኩሉ ግዜ ንጹር ራእይ ምውናን ሕልምኻ ስጋ ንምልባስ ምትጋህ ክሳብ ትዕወት ጽኑዕ ምዃን ኣበርቲዕካ ኣብ ስራሕ ምጽማድ የድሊ እንተፈሺልካ ድማ ከም ኣገዳሲ ምህሮ ከም ዝቐሰምካ ጌርካ ጥራይ ሕልፍ በሎ እምበር ጠጠውሲ ኣይትበል ደኣ ብዕምቆት ኣሰላስል ኩሉ ዓይነት ጻዕርኻ ንኽእለትካ እዩ ዘመሓይሾ ኣወንታዊ ምሕሳብ ንርእሱ ካብ ዓወት ይበልጽ እዩ ንቕድሚት ደኣረአ ድሕሪ ግቡእ መመያ ኣብ ሰናይ ነገራት ውሳኔ ምውሳድ ጽቡቕ እዩ እቲ ዝዓብየ ሰናይ ግን ኣብ ህይወት ካልኦት ዋጋ ወይ ክብሪ ክትውስኽ ኢልካ ዝግበር እዩ ከመይ ካብዛ ዓለም ምስ ተሰወርካ እውን ክዝክሩኻ ክነብሩ እዮም ነዛ ክብርቲ ህይወትካን ህይወት ካልኦትን ክብሪ ካብ ምውሳኽ ዝዓብኸ እንታይ ኮን ክህሉ ይኽእል ካብ ንህይወት ምሕሳር ዝሓስርከ እንታይ ዶ ኣሎ እዩ መጽሓፍ Who Will Cry When You Die ምስ እትመውት መን ኮን እዩ ዝበኪ ኣንበብቲ ዝያዳ ትርጉምን ዕግበትን ዘለዎ ህይወት ንኽነብሩ ዝዓለመት መጽሓፍ እያ ደራሲ ሮቢን ሻርማ ኸኣ ዓሚቖን ርድኢታትን ጥበብን ኣስፊሩ ይርከብ ንሰማዕቲ በዘን ስዕባ 10 ጽሙቕ ነጥብታት ክንፋነወኩም ተመኒና ቀዳማይ
بعلامة منبار شارما أب هيوت بعلامة مئتاون موصأن كن يكن بطحو نخل ربحة كم زلوه يأمن ترقم هيوت إذا أقبر اللخو قدم حج دما نزف هتسيمي النابلكا بعلامة يكتقلز تخيل علامة مفلات نهيوتكا أنفتن ترقمن يهبا أب عالم أو انتاو تقلوا كتكبر دما درخيت يلعا علالكا كالأي نمسكان تلمامد أب هيوتكا نزرخب كايو برخت مسكانا مخصقا سيادة حقوسن أقبتن كم تسألكا يخيلي أب إيدكا بزلو نسخا كوين كايو بزلخا انت زي أمسكن كاخي كاب تزلك كان العلي بمركابن بمخانن كم تحقوس انتي مرتعو لكا شارما أنببتي معالتاو مسكانو أم كقلتون أب كبابي أم بزركب سناي نقر بزحن كدنقون يتبابع سالساي موسى ناي تفرح بتبعات موسادن كامتشوت كاموصأن نولك أو عبيتن عوتن أقداسي أبزع عالم كأ بزي كأ أمهات أن ولاديت فتو محسنت أبي كركبي كأل شارما بالدهوتات تقبيل كامخال نعبيتن معبالن عدلات كمزة سفحي طابق رابعاي حق أن يخون حق النت مالت نفسها حق أن يا مخانن مس كبرتات كان امنت كان تسمامع كامن بار مالتيو شارما أنببتين خالقوت كحقسو وي مستطبيتات حبرة سب طراي كيرعمو فلينتهم عقبهم بحق أن يا من قدي كنبرون كم زلوو أطنعي يمقوت حمشاي أبهلو هموت نبر كلنا أنو نجر انتلو هلو هموتي أبهلو ملؤ بملؤ من بارك تمهار مخال دما نابس عابي سلامن حقوسن كبتصح يخيل شارما نأمرأوي متأسارن أب نفس وكف هموت هيوت كأ ملقات وفريك جبر كم زلوو يتطابق شاد شاي نخالقوت أقلقل نخالقوت مقلقالن أب هيوت كالقوت أو انتاو لوط ممصأن عميق عقبتن حقوسن يمتصي شارما أنببتي نخالقوت كقلقلون أب صبق هيوت أبركتو خقبرون عدلات كدليو يتبابع شابعي نتعنا خام حلاو نعقبت زلوو هيوت أكالاوي أمراوي سمعيتاوي ملقات عنا مهلاو أقداسي شارما بسرع من قسقاس أكالات قبو أمقاقبا رئيس حاليتنا بيلكا تعنا خام حبحب كالاي مرجع زلوو أيكونن يبل سلازي كله تعنقو أم حلاو تقداسنت كارئي كم زلوو حدا رايبل شامناي تمرتي قصل ملو عدميخا تمهراي كين كان منبار نولك أو عبيتن معبالن اتوحس حديدي فلتأتك تماهيرة ودي إلك أتعطو أجندادي شارما أنببتن خفلت وطمئك هلووم أبد اللي فلتأتك نبرو ننفسهم كم حايشو دما أبناي قصالي تتصمدون تعرون كملالسو يلابو تاشعي يقرا مبال تلمامد كيمن بقلن محاز طراي برأسو رزين شخمي زي محر نرأسو عرفت كأوجيلو تصورو زي ورد چكان سبي شارما يقرا مبال كاب ألو تاو سمعيتات كتلاققن وشتخا سلامكا كترخبلو اتخئلن انكو من قد مخانو يتابق عسراي
بون منبار بعلامان بنحن علتاوي هيوت كممرح نهيوت زيادة هياون مساطن يقبرو بزي حيال وني انتاي كتزازم تخيل شارما أنببتي دليتات لبون كسعبو كقبرو باح زبالون كمرتو ددحر حلمتاتهم كوغويو بحاقوسن بونن دما ملقات منبار كستماقورو يتبابل ناي مودعتا ملقت زامت حافزيا أب هيوت زعلمنايون زبهاقنايون انت دا بعوت زازيمنا اتا زيت تترف حفتنا موت عبت تمتقنا تعسا اي كهلونا نزبلي بخالق صماق مصحف كساب نرخب حقوسن عقبت قمما هيوت نخلو سلام سناين نخلو أب كلو بخلو